چودھری محسن ہائے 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 گوندل ہائے طبیعت خوش ہے گوندل تواڈے کول مہمان ہے خوشامد آئی زوردار تالیاں یار شانباز جیتے بھی ایک کار کول آ جائے چودھری بلال احمد بڑے زندہ باد منو صاحب ویری گڈ چودھری مناز اسلم گوندل سردار سیف اللہ خان بلوچ چودھری بلال صاحب اچھا ڈیفینس چودھری فیصل دران بھٹی ہاں بڑے فٹو پوائنٹ ان کے ہو گئے 14-9 ٹھیک ہو گیا سروے چودھری محسن اللہ پاک بچائے انہاں لگ دے ہاں تو جڑے اندر تے کالے ہوویں بھائی والی سنگتی ڈال چھڑیے جڑے آپ تو تھالے ہوویں ویلی سنگتی جعفری لاش پاش دے بھاوے گل کٹما لے ہوویں او سنگت بنائی دا کہیں فائدہ پچھ پلس دے ڈال لے ہوویں چودھری رعوف احمد لگن بال ہو تے بھی موجود ہو بھائی جان تواڈے نال تے تہانوں یاد کر دین گڈی کول پہنچو جی آپ اوتھے بہ گئے چاہ باش چودھری محسن صاحب زندہ باد ماشاء اللہ جی کامران منا چاہ باش شاہ بھائی نمبردار شاہ بھائی نوید خیر ہے ماشاء اللہ گڈ رائی زندہ باد ماشاء اللہ چودھری بلال احمد بڑے سے ماشاء اللہ چودھری محسن بڑے سے زندہ باد آئے آئے چودھری فیصل دران بھٹی ویری گڈ سروے چودھری فیصل دران بھٹی شاباش خیرے بھائی دنیش والا نعرہ حیدری ہاں چودھری فیٹو محسن فیٹو شاباش مناز شاباش اجی چدر جی سموٹالا یا علی مدد
کامران بھائیہ ویری گوڈ زندہ باد چودھری میناس کو اندل چودھری موشن چودھری فیشل بلال احمد وڈیج کیا بات ہے وڈیج شب زندہ بات سروے چودھری موشن منو بندہ بانو پوائنٹ نہ کر ماشاءاللہ بلال احمد وڈیج شابا بٹی اچھا ڈیفینس آو جی چودھری موشن ماشاءاللہ واجی واہ چودھری موشن سر زندہ باد چودھری موشن فروغ تاڑیاں زوردار تاڑیاں جی شاباش چودھری شاباش زندہ باد ماشاءاللہ ویری گڈ جی کیا بات ہے زندہ باد ویتا جی شاباش نوید شاباش بٹی شب زندہ باد شاباش بارہ بی جی نانی گئی جی بات چلو چھٹے ہونا چاہ سمارو میچ ویکھو یار چلو جی سیف اللہ خان بلوچ ماشاءاللہ ویری گڈ ناظم زندہ باد چودھری فیصل عدنان بھٹی ہائے اولے شاہ بھائی گوندل شاہ بھائی چودھری میناس اسلم گوندل سب زندہ باد ماشاءاللہ بھٹی شب زندہ باد شوقین اچھیرے اسانگے ادا مسکین دی عرضی چھوڑوان اجال دورے وادیاں دے بھامے ترور یا بھامے اڑوان دیر نیتے دارتے وے مکا یا لازنگی نو گھوڑوان ایک سر رکھ یارا خود لے نوجیڑا مرضی ایک پاس ساتھ اڑوان آئے آئے شاباش ہنڈیاں لے شاباش وڈیج وڈیج فٹ ہو یار نمبردار بٹی شاباش کامران شاباش جاگو جاگو چودھری موسین ہاں بلوچ لونا فٹو فیصل عدنان بھٹی چودھری موسین ماشاءاللہ جاگو یار جاگو ہاں سموت اللہ نہیں فٹو شاہ
شاہ بھائی گونڈ علی شاہ بھائی چودھری محسن واہ لوڑا واہ 16-21 16-21 غریبی بندی آتی نیتنو راندی تے وقت بھی جی جی آتی جاندی زمین قائم تے گل بھی قائم تریل چٹیاں ترے نہیں لاندی ہاں بھٹی جاگ بڑے چا جاگ چودھری محسن سموٹ اللہ کامران بلوچ کچھ سوچ لوڑیا ہائے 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 لوڑا ہائے شاباش یا کو مسلمان نہ ہو جاگو روزیاں دا ٹائم نہ ہو نہیں گیا 18-21 تیرا کدے گیا لوڑ تو بائی دے سوڑا وات مرضیاں نال اٹھی وڑ کدے گھتے مگرو ڈھوڑ کے ملنا کدے گھتے رسن مانی وڑ بھائی تے وقت تا کھن دئی نہ جھڑکی وڑ مرن مری وڑ آج تو بندہ درد دے سیندا نہ گھٹ گتی اے ہو جے اجے وڑ جاگو مسلمان نہ جاگو ہاں ہاں یا میاں ہائے میاں وقار احمد مول صاحب زندہ باد 19 جتیاں ورگا میرا دین ایمان تا ہویو نال دل مجبور تے سسی دا من بھاونا کھاتا ہویو تیرا روسے موت برابر اے میری تو جت جانتا ہویو جیڑا درد دے رب تو بعد پیا رہی گو تو وائیں انسان تا ہویو سروے چودھری فیصل دان بھٹی شاباش شاباش جاگو ہن جاگو یار ہاں بھائی ہاں بھائی بلوچ بڑے چ جاگ ہے چودھری محسن چودھری محسن لوڑا شاباش سپورٹ والے شاباش کام ہوں باہر نہیں گیا ہاں جی یہ چندر جی ہائے ہوئے ہائے ہوئے چلو جی آیا سپورٹ والا تاڑیاں زوردار تاڑیاں جی چودھری محسن صرف زندہ باد فیصل عدنان بھٹی بلال احمد وڑیچ جاگو وڑیچ جاگو چودھری محسن آیا سموٹ اللہ بھٹی ویری گوڈ جاگو لونیا بلوچا جاگے جاگو بلوچا بال ہو گیا جی اور بال جی جلہ راول پیٹی ہاں یا ٹیمی ہائے شاباش ٹیمی شاباش 25-19 شاہ بھائی وڑیچ ہائے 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 کچی ہائے ملک محمد طیب کچی واجی با ہو دیا سچی نو مرچا سچ بولن تو اس سے کار تا لوگ بلائیں دے جیڑے بیلی اومن بلتی دے کتا مچھی ہو یان بلائیں دے ایو دوخ مشتاک انسانہ دے رلے کھا کے بھول بھال بھائیں دے سائی ستر تا بھاج کر پیرا ویج کتے پوش لی آن حالائیں دے جاگو کھلاری ہو جاگو وان ٹیٹو بھائی جاگو چودھری محسن جاگو چودھری بلال احمد بڑے واہ بڑے جوا زندہ باب آگیا سمو اٹھالا شاہ بھا ٹیمی شاہ بھا شاہ زندہ بھا محمد اخلاق ٹیمی
اور چھتڑ ہائے او چھتڑ ہائے شاباش چودھری علی چھتڑ سر زندہ باد ہاجی ہے سانبل کیا بات ہے شاباش بولی شاباش مدد شاباش کامران شاباش ماشاءاللہ ٹیمی صاحب کیا بات ہے زندہ باد سروے چودھری بلال احمد وڑیج ہائے ٹیمی ہائے ہائے وڑیج ہائے تاڑیاں زوردار تاڑیاں دی شاباش چودھری بلال احمد وڑیج صاحب شاباش پوائنٹ ہو گئے 27-19 کامران منا شاہ ماشاءاللہ شاباش منا شاباش 28-19 جی شاباش نواب یہ پوائنٹ جی لاسٹ پوائنٹ اونی سروے چودھری بلال احمد بڑے شاباش خیری سموٹ اللہ خیری اس میچ کے ونر چودھری محسن فاروق افضل